اڙي يار پاڪ سنڌ ۾ يار اها ئي اٿو ماڪڙ اپول سنڌين جو جيڪو آ ويچارن جو جيڪو به فصل هيو کاڄي ويو اپول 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 ابا اهو ڏمر الله جو اٿو الله سائين کان توبه ڪري پناهه وٺو دعا گهرو ته اهي جيڪي اسان جي مٿان ذليل ۽ اسيرا جيڪي ڪرپٽ سياستدان رکيا ويا آهن انهن مان جان ڇٽي انهن ئي جي ڪري سڄي اها آفت بابا اها اٿو ڇو جو اهي ئي جيڪي آهن سي اسان جي مٿان حڪمران قائم ٿيا آهن انهن جيڪو آهي سو شراب اهي پين خراب ڪم اهي ڪن انهن جي ڪري ئي ته اهي آفتون نه ته سنڌي ماڻهو ته ويچارا عام ماڻهو ته سٻاجهڙو آهي ان کي ڪهڙو جيڪو آهي سو اهو الله سائين جو ڏمر آهي تنهن جي ڪري دعا گهرو ته الله سائين انهن حڪمرانن کان جيڪي جيڪي آهن سي بي بيء جو بدلو وٺڻ آيا ڊيموڪريسي سان بدلو وٺنداسين جمهوريت سان بدلو وٺنداسين کپي کپي سڄو پاڪستان کپي سڄو کپي هڪڙو به نه ڇڏينداسين اهڙو انگ اکر جيڪو آهي سو سڄو پاڪستان کپي. هڪڙا جيڪا آهن سي هيلٿ منسٽر آهن ته اهي ٿا چون ته جيڪو آهي سو ڪتي کي پڪڙي ان کي جيڪو آهي سو سوئي هڻو يا ڪتي کي پڪڙي پهريون ڏسو ته اهو جيڪو آهي چريو به آهي يا ائين آهي پهريون ان جي ٽيسٽ ڪيو ته پوء ان جو علاج ٿيو اينٽي ريبيز انهن کي ڪونهن کي يار ڪهڙو جيڪو آهي سو نوجوان اسان جا مرندا ٿا وڃن نوجوان اسان جا جيڪي آهن سي ويچارڙا پيء ماء جي هٿن ۾ جيڪو آهي هائڊروفوبيا ۾ مبتلا ٿيندا ٿا وڃن ۽ اهي جيڪي آهن سي ان کان پوء هاڻي جيڪا اها ماڪڙ آئي آهي ان ماڪڙ سان سڄو جيڪو آهي سو سنڌ اها چٽي ويندي تان جو جيڪو آهي سا ڪا به ان تي حيلو وسيلو نه هلي سگهندو. نه وري اسان جي حڪومت ئي اهڙي آهي سنڌ جي ته اها جيڪا ڪري ۽ ان کي ڪو ٻجهو ڏي. تنهن جي ڪري دعا گهرو ته انهن کي الله سائين غرق ڪري، الله سائين انهن کي هيٺ ڪري ڀائي اسان جي ان کان اهي توبهه چڙهيل آهن بابا انهن جي جيڪا اسان ڪونه ٿا ڪري سگهون اهي جيڪي بک انهن جي جيتري بک آهي انهن جي بک ايتري وڏي آ، اهي چون ٿا هيڏي پيٽ هيڏي اسان جو هيت آ، هيڏي آ. ڇو جو هنن کي خبر ڪتي کي جيڪو آ سو جڏهن ٽڪر پوندو آ نه اهو کائي هرندو آ ته پوء ان کي خبر هوندي آ ته هاڻي مان کي ڇا کائڻو آ. انهن کي جيڪو آ سو پيٽ ڀرجڻو ناهي هنن جو، گونديء جيڏو پيٽ اٿن، درياهه جيڏو پيٽ اٿن، جيڏو وجهه تيڏو ختم آ. ٻيا سڀني ويچارن ماڻهن جون جيڪو آ وڃي جيڪي آهن سي پاڪستان سڄو کائي پي هڪڙا ڪي لنڊن ۾ هليا ويا ته ٻيا ڪي جيڪو آ سو دبئي ۾ وڃي جيڪو آ سو پنهنجا محل ٺاهيائون ۽ ڪيائون اتي به جيڪو آ سو هڪڙا وري جيڪو آ سو ڪراچيء تي قبضو ڪيون ويٺا آهن ڪراچي سڄي انهن جي آ سنڌ سڄي انهن جي آ موهن جو دڙو سڄو انهن جو آ، لاڙڪاڻو سڄو انهن جو آ، سکر سڄو انهن جو آ، نوابشاهه انهن جو آ، خيرپور انهن جو آ، سانگهڙ انهن جو آ، جيڪڏهن آهي ته غريبن جو هڪڙو جيڪو آ سو ڪو. تنهن جي ڪري الله پاڪ توهان کي ساڃهه ڏي ته انهن مان جان ڇڏايو.